سنو ابو ہریرہ کی شان ہم سے سنو، تمہیں کیا ہے؟ تم تو صحابہ پہ تبرع کے علاوہ کچھ نہیں کرتے ہو۔ سنا میں بتاؤں ابو ہریرہ کون ہے، تو نے اپنی قوم کو یہ بتلایا۔ ابو ہریرہ ایک پیاز بیچنے والا تھا، ابو ہریرہ گڈے بیچنے والا سی ماد اللہ۔ اے میں تینوں دسنا ابو ہریرہ کون سی، قرآن دا قاری ابو ہریرہ، قرآن دا مفسر ابو ہریرہ، میرے پیغمبر دی حدیث دا حافظ ابو ہریرہ، میرے پیغمبر دا نوکر ابو ہریرہ، میرے پیغمبر دا خادم ابو ہریرہ، آل رسول دا دیوانہ ابو ہریرہ، حسن و حسین دی عزت دا مستانہ ابو ہریرہ، میرے تیرے امام دی بہار ابو ہریرہ، رب دی جنت دا مہمان ابو ہریرہ۔